بسم اللہ الرحمن الرحیم۔ تمام معزز دوستیں کوں السلام علیکم۔ جناب راشد گرماݨی سئیں، عبدالمجید زوار سئیں، تہاݙیاں ڈھیر محبتاں اور شکریہ۔ تہاݙی محبت دے نال اتنا عظیم کٹھ دے وچ شرکت کرݨ دا موقع ملے۔ اور میں ساحل سندیلہ سئیں کوں خراج تحسین پیش کرینداں جو اتھوں کر جلے اساں پار کنوں ݙیکھدوں تاں جلے انہیں دا کم ݙیکھدوں ہک ادب دے اتے، او ہک ٻہوں نمایاں کم ہے اور اتنا محبت دے نال کئی کائنی کریندا پیا اتنا ہک ادب دے فروغ واسطے۔ تاں اے باقی میرا مشاعرہ پڑھݨ دی جا کائنی، اتنا سینئر شاعر ٻیٹھن اور مرشد اقبال سوکڑی سئیں دی دھرتی ہے۔ تے میرے واسطے سارے قابل احترام اور سینئر ہن۔ میں ہک جیڑھا ہے نا، اے ادب دی ہی یونیورسٹی دے وچ میں ایویں سبق سݨویندا، کوئی ڳالھ سمجھ امسے تاں میرے نال تھیسو۔